لېكسىيەلىرىمىزنى باشلايمىز، ھۆرمەتلىك ۋەتەنداش. بۈگۈن چىسلاغا 2021-يىل 1-ئاينىڭ 14-كۈنى. 1-ئاينىڭ 14-كۈنى. يۇقىرىقى لېكسىيەنىڭ داۋامى. ئامېرىكا ئاۋازى رادىيوسىنىڭ باشلىقى باۋبو لەيلى. يەنە بىر ئىسىم باركەن، لەيلى دەيدىغان، يەنە شۇ خىتايچە لەيلى دەپتۇ، شۇ بويىچە ئالايلى. رەھمەت سىزگە، دۆلەت ئىشلار كاتىپى. مەن سىزگە قويىدىغان بەزى سوئاللار ھەر قايسى رادىيو ئورگانلىرىنىڭ مۇدىرلىرىدىن كەلگەن سوئاللار. ئۇلار ئۆزلىرىنىڭ پىكىر قاراشلىرىنى ئىپادىلىمەكچى بولۇۋاتىدۇ. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو مۇنداق دېدى: مەن ئىشىنىمەن. لەيلى، سوئال: سىز ھازىر مەسىلىلەردە، بەزى مەسىلىلەردە بىزگە جاۋاب بەرسىڭىز. مەن ئاۋۋال سوئالنى مۇنداق بىر مەسىلىدىن باشلايمەن. بۇ رادىيو ھەرگىز سودا خاراكتېرلىك مەتبۇئات ئەمەس. مەن ئامېرىكا توغرىسىدا، ئامېرىكىغا مۇناسىۋەتلىك گۈزەل ۋە رەڭدار تۇرمۇشنىڭ ھەر قايسى تەرەپلىرىدىن سۆزلەپ بېرىمىز. سىز يېقىندىن بېرىكى چەت ئەل زىيارىتىدە سىزنىڭ قارىشىڭىزچە، ئامېرىكىنىڭ قايسى تەرەپلىرىنى چەت ئەل ئاڭلىغۇچىلار چۈشىنەلمەي قېلىۋاتىدۇ؟ بىز ئۇلارغا نېمىلەرنى سۆزلەپ بېرىشىمىز كېرەك؟ جاۋاب. دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئونىڭ بەرگەن جاۋابى. شۇنداق، بۇ ناھايىتى مۇھىم مەسىلە. بىزدە پۇرسەت بولسىلا، رەسمىي فورمىلارنى بىر تەرەپ قىلمايدىغانلا بولساق، ئۇلار باش ئەلچىلەردىن، تاشقى ئىشلار مىنىستىرلىرىدىن مۇنداق سورايدۇ: سىز قايسى ۋاقىتتا ئامېرىكىغا بارغان ئىدىڭىز؟ جاۋاب شۇنداق بولىدۇكى، گويا شۇنداق بولىدۇكى، مەن نيۇ يوركقا باردىم. مەن ۋاشىنگتونغا باردىم. مەن سان فرانسىسكوغا باردىم. مەسىلەن، دىپلوماتلار ئارا شۇنداق ئامېرىكا توغرىسىدا پاراڭلاشقاندا، ئامېرىكىدا قەيەرگە باردىڭىز، قەيەرگە كەلدىڭىز دېگەن سوئاللار قويۇلىدىكەن-دە. ياكى مەن لوس ئانژېلېسقا باردىم. يەنە بەزى ئىزدىنىش روھىغا ئىگە كىشىلەر بەلكى ساياھەت قىلىپ بوستونغا بېرىشى مۇمكىن. مانا قاراڭ، بۇ تەرەپلەر پۈتۈن ئامېرىكىغا ۋەكىللىك قىلالمايدىغۇ. مەسىلەن، بۇ شەھەرلەر پۈتۈن ئامېرىكىغا ۋەكىللىك قىلالمايدىغۇ. مەن كەنساستىن كەلدىم. داۋاملاشتۇردى سۆزىنى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو. بۇ شتات، بۇ يەر كۆپ تەرەپلەردىن باشقا جايلارغا ئوخشىمايدۇ. ئوخشاش بولمىغان ئىشلار بىلەن شۇغۇللىنىدۇ. شتاتلىق ھۆكۈمەتلەرمۇ تازا بىر-بىرىگە ئوخشاش بولۇپ كەتمەيدۇ. بۇ شتاتتا ياشايدىغان كىشىلەرنىڭ دۇنيا توغرىسىدىكى قاراشلىرىمۇ باشقا جايلارنىڭ قاراشلىرىغا ئوخشاشمايدۇ. بۇ يەردىن كەلگەن بىر ھېكايە بار. دېڭىز بويلىرىدىن كەلگەن ھېكايىلەرمۇ ئەمەس، ئىنتايىن مۇھىم بىر ھېكايە بار. جەنۇبىي كارولىناغا تۇتاشقان يېزا كەنتتە ئابراچيار، خىتايچە جۇمۇ ئىسىم. ئابراچيار تاغ تىزىملىرى مىننېسوتا ھەمدە كانادا بىلەن تۇتىشىدىغان شىمالىي چېگرالار. ئامېرىكىنىڭ ھەر خىل، ھەر شەكىللىك كۆرۈنۈشلىرى بار. مەن ئويلايمەن، دېدى دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو. سەن دۇنيانىڭ ھەر قايسى جايلىرىدىكى كىشىلەردىن سوراپ باقساڭ، ئۇلار بەلكى بىز ھازىر تۇرۇۋاتقان ۋاشىنگتون ۋە پۇل مۇئامىلە مەركىزى نيۇ يورك شەھىرىنىلا بىلىدۇ. شەھىرىنىلا بىلىدۇ. شۇڭا مەن سىلەرنىڭ پۇرسەت بولسىلا رادىيودا باشقا ھېكايىلەرنىمۇ سۆزلەپ بېرىشىڭلارنى ئۈمىد قىلىمەن. ئەمدى بۇ يەردە دوكلات ياكى نۇتۇق سۆزلەۋېتىپ، بۇنىڭغا رادىيودا سۆزلەۋاتقان نۇتۇق بولغاچقا، دۆلەت ئىشلار كاتىپى مايك پومپېئو بۇ يەردە تۇرمۇشنى ئارىلاشتۇرۇپتۇ. لەيلى سوئال قويدى، سوئال. رەھمەت سىزگە، دۆلەت ئىشلار كاتىپى. سىز شۇنداق كۈچلۈك نۇتۇق سۆزلىدىڭىز. داۋامىنى ئاڭلايسىز، ۋەتەندىشىم.